Jetzt sind wir mit dem Kapitel 11. Ich freue mich so. Keine Es hat Kathiran. Ver Tulahizun um mich. Mehr mich. Hua Asla Messalan Fikarimat Umashit Nefsi. Ver Nefsi Nu Al-Fu'l Waqa ala Nefsi. كذلك الفرين يعني من الذي يسعد نفسه فأنا أسعد نفسي جدا يعني هذا في العربي يكون شوي غير منطقي لكن هذه الأفعال غالبا التي فيها شعور مثلا فتأخذ يعني لازم يكون هناك أكوزاتيف لازم يكون هناك مفعول به object فلذلك نتعلم هنا في هذا الفصل أفعال التي تحتاج إلى أكوزاتيف وإن لم توجد فهو عائد لنفسه ففي الأسفل لدينا sehen Sie das Foto an und hören Sie يعني انظر للصورة واستمع Wer ist Luisa und was für ein Fest ist das يعني وما هو هذا العيد Was meinen Sie ماذا تقصد فلويزا لدينا اقتراحات شافن مديرة Mitarbeiterin des Jahres يعني موظفة هذه السنة neue Kollegin زميلة جديدة Geschäftspartnerin شريكة في العمل الفست ممكن يكون جبوتستاك وهو يوم ميلاد أو Pensionierung. Pensionierung يعني عندما يتقاعد الواحد التقاعد. يوبيليوم. اليوبيليوم عندما يمر على الشركة مثلا 50 سنة فيفعلون يوبيليوم. أي شيء تريد أن تعرفه أيضا عبد الله؟ لا شكرا. تمام فلدينا يعني نستطيع أن نكتب مثلا لويزا ist die Mitarbeiterin des Jahres und das ist eine Pensionierung. Was glaubst du, Abdullah? Ich glaube, dass diese ist new Kollegin. Dass sie eine neue Kollegin Ich glaube, dass Lisa die Kollegin ist. dass Luisa eine neue Kollegin ist, genau. Okay, und was ist das Und, für ein Fest? Das ist ein Geburtstag. Ein Geburtstag. Geburtstag. Okay, super. Restlos glücklich GmbH. يعني شركة restlos glücklich. Restlos يعني كثير أو جدا. Glücklich سعيد. يعني سعيد جدا. Was für eine Firma könnte das sein? يعني ما من شركة تستطيع أن تكون هذه. فإيش glaube, dass die Firma Hochzeiten organisiert. أنا أظن هذه الشركة تنظم حفلة زواج. Ja, oder vielleicht Geburtstage. أو ربما حفلات أو أيام ميلاد. Nein, das glaube ich nicht. لا, لا أظن ذلك. Ich denke das. فيعني مثال وحتى نكمل الصفحات الأخرى. Ich denke, dass sie eine normale Firma ist, مثلا. أنها شركة عادية.
Was glaubst du, Abdullah? Ich glaube, dass die Firma super, super ist, super Firma ist. أنها يعني رائعة، لكن هنا نريد أن نعرف ماذا تفعل الشركة هذه. ماشي اوكي. فممكن تقول مثلا أنها تبيع أشياء مثلا. Does she Das die Firma ich glaube, dass die Firma etwas einkauft. Verkauft. Verkauft. لأنه einkaufen يتسوق أو يشتري. Verkaufen يبيع. Verkauft. Okay. ننتقل للصفحة التالية ونقرأ الكلمات فوق. لدينا فوق الكلمات der Brief Umschlag الظرف. فبريف الرسالة، بريف أمشلاك هو أمشلاك لوحده الظرف. داس بريف بابير يعني ورقة الرسالة. داس بريف بابير. دي بوست كارتا يعني بطاقة البريد. دي بوست كارتا. نوتيتس بلوك دفتر للمذكرة يعني. Das Geschenkpapier, eine Warakat al-Hadiya, al-Tiyogalafbiha al-Hadaya, misalan. Das Geschenkpapier. نذهب للكلمات الأخرى. هنا لدينا كلمة دي Geldbörse. دي Geldbörse. Das Portemonnaie. Das Portemonnaie. المحفظة. محفظة النقود. Die Aktentasche. Die Aktentasche. الأكتة هي ملف. تاشة حقيبة. حقيبة الملفات. وهذه أيضا كلمة مهمة لأنها ستأتي في البيئات. طيب. Das oder die Handtasche. Die Handtasche. حقيبة اليد. والأخيرة der Rucksack الحقيبة التي يستخدم في الخلف der Rucksack. أي سؤال في الكلمات؟ شكرا. تمام. Was heißt شكرا auf Deutsch؟ Danke. Bitte. Okay. Aufgabe 3. 10 Jahre restlos glücklich. Yani 10 سنوات سعيد جدا. Was ist richtig? Ma huwa sahih? Überfliegen Sie den Zeitungsartikel und kreuzen Sie an. فلدينا أسئلة ونعود إليها بعد ما نقرأ. 10 Jahre restlos glücklich. 2 Gedanken sind der gelernten Buchdruckerin Luisa Bauer immer wieder durch den Kopf gegangen. فالفعل في الأخير gegangen يعني يذهب أو ذهب. Zwei Gedanken, فكرتين sind der gelernten Buchdruckerin. Buchdruckerin التي تطبع الكتب يعني الطابعة للكتب المتعلمة der gelernten Luisa Bauer immer wieder دائما durch den Kopf من خلال الرأس أو عبر أو في الرأس يعني. Es ist traurig يعني هو محزن dass أن so viele Jugendliche أن كثير من الشباب keinen guten Job bekommen لا يحصلون على
عمل جيد. Und es ist Wahnsinn. يعني هو عجيب، ممكن نقول Wahnsinn. Dass wir so viele Dinge auf den Müll werfen. Werfen يعني نرمي. أننا كثير من الأشياء على القمامة نرمي. أننا نرمي كثير من الأشياء على القمامة. Deshalb, لذلك, hat sie vor 10 Jahren, يعني قبل 10 سنوات, die restlos glücklich GmbH gegründet. Assessed. Gegründet. Assessed. Von Gründen. Assessed شركة restlos glücklich. Ihre Geschäftsidee, فكرة العمل, Geschäftsidee, aus alt, mach neu. يعني من قديم افعل جديد. In ihren Werkstätten. الwerkstatt المكان الذي يعني يعمل فيه. يعني مثلا تصليحات السيارات. فهذه أيضا ممكن نستعملها werkstatt. يعني كل مكان فيها عمل أو عمليات. يعني in ihren Werkstätten wird Altpapier يعني ورقة قديمة zu bunten Briefumschlägen إلى ظروف رسالة ملونة. ظروف رسالة ملونة. Briefpapier ورقة رسالة. Postkarten بطاقة بريد. Notizblöcken دفتر للمذكرة. Und Geschenkpapier وورق هدايا. Getränkeverpackungen علب المشروبات. Plastik und Textilreste و بلاستيك يعني بقايا بلاستيك وتكستيل نسيج. يصبح werden zu neuen Geldbörsen إلى محفظات نقود. وكذلك Rucksäcke حقائب للظهر. Und Aktentaschen وحقائب الملفات. Aus Secondhand, يعني اليد الثانية, Kleidern, ملابس Secondhand, wird top moderne Mode. يعني تصبح موضة على الموضة الجديدة. Und aus langweiligen alten Schränken, ومن خزائن أو دولاب مملة langweiligen, uralten, قديمة. Und Tischen, ومن الطاولات, werden interessante neue Designmöbel oder Designermöbel. يعني يصبح أساسات Design مثيرة للاهتمام. Die Produkte المنتجات kann man im Werkstatt laden. يعني يستطيع الواحد في محل التصميم أو التصليح auf Messen على معارض und natürlich auch online ansehen. وطبعا online أن يراها und kaufen ويشتريها. طيب عبد الله دورك. Zwei Jungen helfen, hat die 26 Jährige angefangen. Tamam.
مع مساعدين شابين يوجن هيفن، بدأت النفن التي عمرها 26 سنة. هويتا هات ليزا بويا باوا بوا فونف اوند فيت فيتش ميت اباي تاي ميت اباي تاي نين اوند ميت اباي تاي. تمام. فاليوم لديها يعني لويزا باوا 45 موظفات أو موظفات وموظفين. Das das bit rib bit ribs klima ist sehr gut. تمام. جو الشركة جيدة جدا. Weil die Arbeit so weil sehr vielseitig und interessant ist. تمام، لأن العمل vielseitig، يعني من نواحي عدة، und interessant، مثير للاهتمام. Deshalb hat wir Rüdiger Rinta. Bürgermeister. Bürgermeister. Rüdiger Rinta. Die Unternehmerin auf der wir zum 10-jährigen Firmen Jubiläum. Jubiläum. Okay. Jubiläum besonders gelobt. تمام. deshalb, لذلك, hat der Bürgermeister, أو hat Bürgermeister. البرجرمايستر هو المحافظ. محافظ لودكا، نعم، المحافظ. اللي هو يعني مدير مثلا مستر يعني مدير صح ولا المحافظ يعني حافظ مثلا على مدينة. تمام. لودكا غنت دي أونترنيمرين صاحبة الشركة auf der Feier على الحفلة zum 10-jährigen Firmenjubiläum لليوبيليوم الشركة لعشر سنوات besonders gelobt يعني أثنى عليها خاصة gelobt von loben أثنى أو حمدة أو شكر. Ihr Engagement, liebe Frau Boyer, ist so wichtig, weil es zeigt, dass um Weltschutz. Soziales Engagement und Engagement. Wirtschaft. وهي الكلمة ليست ألمانية بالضبط، فلذلك فيها إنجليزي. Engagement أو فرنسي، الله أعلم. Engagement. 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 تمام. Engagement und wirtschaftlicher Erfolg prima zu zusammenpassen. تمام.
هو الآن يقول your engagement يعني الذي يعني اعتقت به أو يعني فعلته liebe Frau Bauer يعني العزيزة السيدة Bauer ist so wichtig يعني مهمة جدا weil es zeigt لأنه يشير dass Umweltschutz الحفاظ على البيئة soziales Engagement الدخول أو الجهد يعني الاجتماعي und wirtschaftlicher Erfolg ونجاح اقتصادي prima zusammenpassen يعني مرتبطين مع بعض جيدا جدا أو رائع. Und deshalb wünsche ich Ihnen und Ihrem Projekt auch weiterhin als gute. Genau. Und deshalb und lذلك wünsche, أتمنى, ich Ihnen, أنا لكم und Ihrem Projekt ولمشروعكم auch weiterhin, يعني تكملة alles Gute, كل شيء جيد. أي سؤال في القطعة؟ هو في هو من إيه engagement لبا فغاو بويا استدعى حتى يعني زايد يعني يشير zeigt يشير تمام weil es zeigt لأنه يشير Umweltschutz. حفاظ على البيئة. ده سوشيال انجمنت اجتماعي. اللي هي المجهود الاجتماعي سوشيال انجمنت ده المجهود الاجتماعي تمام. هي انجمنت ده مجهود يعني او جهد مثلا هو في الألماني يعني الذي يعني أخذه على عاتقه أو التدخل في شيء أو تمام التدخل الشديد في شيء يعني هي مثلا لويزا هذه تدخلت في شيء أو يعني فتح هي مشروع بنفسها فهي كانت لديها فكرة ويعني أخذ المجهود فهذا المجهود الاجتماعي تمام und wichtiger على wirtschaftliche Erfolg ونجاح اقتصادي تمام أي شيء آخر؟ لا شكرا بتشن الآن wir gehen zu B. Lesen Sie den Zeitungsartikel noch einmal. Hilfe finden Sie im Bildlexikon. Ordnen Sie zu. فلازم نرتب الجمل. الأولى محلولة. لويزا hat zwei Gründe für die Firmengründung. يعني لويزا لديها سببين لإنشاء أو تأسيس الشركة. Junge Erwachsenen eine gute Arbeitsstelle bieten. أن يعرض للبالغين الشباب. عمل جيد أو مكان عمل جيد Arbeitsstelle und Müll sinnvoll verwenden verwenden استخدام Müll استخدام القمامة sinnvoll يعني بشكل منطقي أو إيجابي طيب الآن لدينا اثنين دي فيرما restlos glücklich GmbH stellt الشركة restlos glücklich GmbH ينتج
Die Firma verkauft, الشركة تبيع. Die Kunden können, الزبائن يستطيعون. Der Betrieb ist, الشركة تكون. نذهب الآن للطرف الآخر. Gebrauchsgegenstände. يعني أشياء مستخدمة. Mode und Möbel. Was ist in den letzten 10 Jahren für الماضية stark gewachsen. يعني نما من النمو قويا. لديك أي سؤال؟ تمام. بعد ذلك الذي في الأسفل Produkte aus Müll her يعني منتجات من قمامة. الهر أعيد للفعل الذي في الطرف الآخر لا أقوله الآن. Die Produkte in der Werkstatt. هي الwerkstatt اسمها حرفيا يعني الترجمة هي الورشة. Die Produkte in der Werkstatt, المنتجات في الورشة, auf Messen, على معارض, und im Internet kaufen, وفي النت يشتري. طيب الآن اثنين. Die Firma Restus Glücklich stellt. نوصلها بماذا؟ جيباوكس جيجنشتن مودي عند موبيل لكن هي لا تنتج، هي أصلاً لا تنتج أشياء مستعملة. بس مش هي بتعملها زي إعادة تدوير؟ تمام، هي تبيعها، لكن يعني هي ال كبروس كيغنشتندر. تمام، هي تبيع الأشياء، لكن هو اشتات يحتاج إلى جزء آخر، لأنه اشتات نصف الفعل، فأنت لازم تبحث عن النصف الآخر. ممكن اشتلت دي بوتي ان دي ويكشتات، لكن اشتات كوفن لا يضبط، كوفن هو أصلا فعل لوحده. طيب بودك عاوز مول هي. تمام بالضبط، اشتريت برودكت او اسملها. تمام. الثالثة، دي فيرما فكوفت كوفت جيباوخ زي جيجان شتاند مودي اند موبل ان دين لاتستن سين يغن شتار جيباكسن. هي ان دي لاتستن سين، هذا جملة أخرى منفصلة. تمام. Die Firma verkauft Gebrauchsgegenstände, Mode und Möbel. طيب، die Kunden können دي بوغتي ان دي بيكشتات او في ميسن und im Internet kaufen. تمام بالضبط. وبقي الأخيرة، der Betrieb ist in den letzten 10 Jahren stark gewachsen. يعني نمو رهيب أو شديد. طيب، أربعة، هذا محادثة. Wie finden Sie Luisas Geschäftsidee؟ يعني كيف تجد فكرة العمل تبع لويزا من إيربوكسة ومنتجاتها؟
لدينا أسئلة مثل في دي دفتري صوتك عبد الله ممكن أسأل؟ تمام. في فين زي دي جشفت إيدي؟ يعني كيف تجد فكرة العمل؟ würden Sie die Produkte kaufen؟ يعني هل كنت تود أو تريد أن تشتري المنتجات؟ warum nicht؟ يعني لماذا ولماذا لا؟ würden Sie gern in der Firma arbeiten؟ يعني هل تود أو ترغب أن تعمل في الشركة؟ warum nicht؟ لماذا ولماذا لا؟ فلدينا كوميونيكاسيون، يعني هذا نفعله وظيفة ككتابة. Ich finde es traurig، يعني أجده محزن، schrecklich، dass man so viel wegwirft، أن الواحد يرمي كثيرا، wegwirft يرمي. هو أصلا werfen لوحده يرمي، ف wegwerfen كأنه دليل على إلقائه في القمامة مثلا. Es ist Wahnsinn, dass، يعني عجيب أن. Ich finde es schön، أجده جميل، أن. Ich bin froh, dass، أنا سعيد، أن. Ich denke، أنا أظن أو أفكر، dass das eine gute Idee ist، أنه فكرة جيدة. dass das im Trend ist or liegt، أنه موضوع أو على موضة. meiner Meinung nach، يعني حسب رأيي، ist es sehr gut، يعني يكون جيد. أن am besten، يعني أفضل شيء، besonders gut، يعني شيء مخصوص أو خاصة. gefällt mir، يعجبني. أن den das die würde ich gern nicht kaufen، يعني كنت الشيء كذا، كنت سأشتري أو لا أشتري. then لأن. ich würde gern، يعني أود، nicht so gern، ليس برغبة، in der Firma arbeiten، أعمل في الشركة، weil، لأن. أي سؤال في الكلمة هنا؟ أو في اللي هو ماينونغ ناخ إس إست إس زيها جود. تمام، حسب رأيي يكون جيد أو تمام. الناخ دي بقى ايه يعني، ايه فايدتها؟ مثلا. ماينو ده رأيي، ماينو ده كده رأيي، است زي تمام. هجوك. meiner Meinung nach ist es sehr gut, dass Frau Luisa dieses Projekt macht، أنها تفعل هذا المشروع. تمام. لا برضو يعني ناخد ده، ايه لازمتها الجملة؟ يعني اعتقد مش ممكن نمشي ماينا ماينو است اس ذا جود داس غو بويا بو دي بغول او داس بغول مخت. berühmt macht، يعني تشهرها. لا انها فعلت مشروع داس ان فغاو بويا dieses Projekt macht. ديز بوت ماركت. ماشي، تمام. هو انا قصدي السؤال ناخ، يعني هل لو عمل قلت الجملة من غير ناخ تمشي برضو؟ تمام. meine Meinung ist das sehr gut. ولا ده زي اكسبريشن لازم تبقى موجودة. لا، هي ممكن تقول، بس يعني لازم تغير أظن. يعني meine Meinung ist،
هو يعني بعد meiner Meinung nach لازم يكون أظن فعل. فلو شلت الناخ سيصبح إنه رأيي كذا، فتقول meine Meinung ist das مثلا. تمام، ايوه يعني هو أصلا meiner Meinung nach ist das sehr gut، هذه أيضا يعني جملة، يعني تستطيع أن تكون جملة لسؤال مثلا. فاهم؟ مش هي معناها الجملة دي رأيي إن المشروع كويس؟ لا، هي لوحدها ليس معناها إنه المشروع جيد. هو الأس مجهول حتى الآن، تمام. فحسب رأيي هو جيد، بعد ذلك لازم تشرح ما هو الجيد. تمام. تمام، تمام. بالصفحة التالية. تدريب 6، Aufgabe 6. Sind Sie restlos glücklich? يعني sind Sie sehr glücklich؟ هل أنتم مسرورون جدا؟ Lesen Sie das Interview، اقرأ الانترفيو. Was ist richtig؟ ما هو الصحيح؟ Kreuzen Sie an. بعد ذلك نفعلها صح وخطأ في الأخير. دي allgemeine، يعني بشكل عام أظن. Frau Bauer، Seit 10 Jahren sind sie nun selbstständig. Selbstständig, يعني مستقل. يعني أنتم منذ 10 سنوات مستقلين. Mit ihrem Unternehmen، مع شركتكم، restlos glücklich GmbH. Wie fühlen sie sich؟ فنلاحظ fühlen، يشعر، يأخذ sich. كيف تشعرون أنفسكم؟ Sind Sie restlos glücklich؟ يعني هل أنتم فعلا أو هل أنتم سعداء جدا؟ لويزا باور، نا داس است مان يا ني، يعني هذا الواحد لا يكون أبدا هذا. Aber ich fühle mich trotzdem prima، لكن أنا أشعر نفسي رغم ذلك رائع. دي allgemeine. Erinnern Sie sich noch, يعني هل تتذكرون، an Ihre ersten Produkte، عن أول منتجاتكم؟ لويزا باور، na klar erinnere ich mich، يعني بالطبع أتذكر نفسي. هو في العربي أتذكر، ف erinnere في الألماني يحتاج إلى مش، أذكر نفسي. ein Schulbuch Verlag، Verlag مثل دار الكتب، الكتب المدرسية. ein Schulbuch hat uns damals، يعني كان في هذا الزمن damals 8000 große alte Landkarten geschenkt. Geschenkt أهدانا. 8000 Landkarten. خرائط دولية. قديمة وكبيرة. große alte. große كبيرة. alte قديمة. Und wir haben Geschenkpapier، يعني فعلنا، ورقة هدايا، und Briefumschläge، وظرف رسائل، daraus، من هذا، gemacht. Die allgemeine،
Ist das normal? Yani, هل هذا عادي? Dass sie so einfach eine Kombi zu holen? Altmaterial, Mawad Qadima, von anderen Unternehmen, من شركات أخرى بكمن تحصلون لويزا باوا am Anfang في البداية war es nicht leicht لم يكن سهلا weil لأن ich nur wenige Kontakte hatte يعني كان لي اتصالات أو صلة قليلة. Inzwischen, حاليا, kenne ich aber, أعرف لكن, viele Betriebe, شركات كثيرة. Manche, يعني بعضهم, oder kommen von selbst, يأتون من أنفسهم. Und fragen, ويسألون. Das soll eigentlich auf den Müll. يعني هذا عادة يذهب إلى القمامة. Könnt ihr das vielleicht brauchen? يعني هل هذا ممكن تحتاجونه? Über so etwas an هذا freue ich mich natürlich besonders. أسعد نفسي طبعا بشكل خاص. دي allgemeine. Ein großer Designmöbelhändler. يعني تاجر في أساس الديزاين. Hier in der Stadt. هنا في المدينة. Hat mal gesagt. يعني كان يقول مرة. Dass die restlos glücklich GmbH, eine هذه الشركة, für ihn له nur ein billiger Secondhand Shop ist. أنه فقط محل, يعني محل من يد ثانية رخيصة تكون, أنها تكون محل secondhand رخيص. هو السكند هاند يقصد به الأشياء المستعملة يعني يباع فيه أشياء مستعملة. Ärgern Sie sich da sehr؟ يعني هل تغضبون جدا؟ فأärgern sich يأخذ sich. Luisa Bauer: Nein, لا. Ich ärgere mich überhaupt nicht. Überhaupt يعني أصلا أو تماما. يعني لا أغضب تماما. Der Satz zeigt doch, الجملة تشير, dass der Mann, أن الرجل, uns als Konkurrenz sieht, أنه يرانا كمنافس له. Er hat Angst, لديه خوف. Dass er Kunden an uns verliert. أنه يخسر زبائن. Soll ich mich deshalb ärgern? يعني هل يجب أن أغضب لذلك؟ Die allgemeine. Wie wird es in den nächsten Jahren weitergehen? يعني هي كيف ستمشي في السنوات القادمة؟ Haben Sie schon neue Ideen? هل لديكم أفكار جديدة؟ Luisa Bauer: Oh ja, نعم. Zum Beispiel, على سبيل المثال, hätte ich gern eine Internetplattform. Hier Internetplattform, يعني كلمة ألمانية بالضبط من أجل صفحة نت, يعني صفحة للنت.
für Firmen wie unsere, للشركات مثلنا, einen internationalen aus alt mach neu Markt, يعني سوق عالمي, Markt international, aus alt mach neu, يعني من جديد نفعل, من قديم, من قديم نفعل جديد. Verstehen Sie? Hält der Vermund? Das wäre doch toll. Yani hada yakun ra'a, oder? Alaysa kadhalik? Tayyib, ay su'al fi al-qita'? Ali gym ayni. ممكن تعيد السؤال؟ اللي هي دي الجيم ايني ايني دي الجماينة يعني الذين يسألون صح؟ ليه؟ دي الجماينة يعني كمان تمام. هو كلمة الجماين أصلا عامة, يعني كلمة يعني مترجمة حرفيا عامة, فممكن العوام يعني الناس الذين هناك يسألون. اوكي سؤال آخر. في اللي هي أين غوصة ديزاين موبيل هندلة ده تاجر الموبيليا؟ تمام, تاجر الموبيلين. شيء آخر. في داس ديامان أمس ألس كون كونكورنز كونكورنس معناه منافس, كونكورنز منافس أن الرجل يرانا كمنافس. تمام. طيب حاجة تانية برضه اللي هي فيتا جين يكمل الطريق يعني, أو كيف تمشي, كيف تكمل المشي. ماشي تمام. Eins, Frau Bauer ist unglücklich. Richtig oder falsch? هي الآن, نحن الآن في الأسئلة, فأنت ستجيب. غشتش طيب لماذا؟ عشان هي قالت في الأول خالص زين دي وسط الاستجابة قالت نا داس است من يعني ناي تمام, لكن هي restless glücklich يعني مسرورة أو سعيد بشكل رهيب أو جدا يعني, تمام فهذا يعني مستحيل يكون الواحد, لكن ich fühle mich prima يعني أشعر نفسي جيد رائع. كلوكليش تمام فولش فولش تمام. Frau Bauer ist unglücklich, falsch. والصحيح Frau Bauer ist glücklich. Okay, zwei. Das erste Produkt der Firma war aus Geschenkpapier. Richtig oder falsch? أنت ركز على كلمة أوس. أوس يعني من. فغشتش ولا فلاش؟ فلاش أوكي. دي كوريكتور التفصيل. هي أوس Das ist Produkt der Firma war aus
هي من قديم. هو كان يقول خرائط الدول. ايوه اللي هي موان دولة لاند كارتن. تمام، لاند كارتن تمام. Das erste Produkt der Firma war aus Landkarten. Tamam. 3. Die Arbeit ist jetzt leichter als am Anfang, weil Frau Bauer nun viele Firmen kennt. Richtig. Richtig. فالعمل أصبح سهلا حاليا jetzt أسهل من البداية، لأن فرو باور تعرف الآن شركات كثيرة. طيب، فيا فرو باور هات أنجست، لديها خوف بس عن ديزاين موبل هندلر فليا أنها تخسر زبائن تذهب إلى التاجر الأساس. Richtig oder falsch? Richtig. Hier تخاف oder الديزاين موبل يخاف؟ هي اللي تخاف. لا، هو التاجر كان يقول أن يعني الذي يفعله فخو لويزا باور فقط مجرد محل سكند هاند. فالألجمينة كانت تسأل أو كانت تقول يعني هل أنت غاضبة من ذلك؟ فهي قالت لا، لأنه يراني كمنافس وأنا سعيد هكذا. يعني هي مش هو الذي خايفة. تمام. ففالش، فراو باور هات كاينة أنجست dass sie Kunden an Designmöblern verliert. طيب الأخيرة، فراو باور möchte mit anderen Firmen zusammenarbeiten. Richtig oder falsch? هي معنى السؤال إن هي عاوزة تشتغل مع شركات أخرى تمام بالضبط. كده. غشتش. غشتش تمام. نذهب إلى الأسفل. ب. Ordnen Sie zu, rotte, vergleichen Sie dann mit dem Text. و قارن مع الموضوع فوق هنا ergänzen Sie die Tabelle وأكمل الجدول. Aber ich fühle, لكن أنا أشعر نفسي مش trotzdem prima. أشعر نفسي رائع. فلدينا كمان erinnern Sie, يعني هل تذكرون؟ Über so etwas freue ich. يعني أنا هذا أسعد. Nein, ich ärgere. لا، أنا أغضب. ففي الجهة المقبلة لدينا sich noch an ihre ersten Produkte. نفسك عن المنتجات الأولية أو الأول منتجات يعني. mich natürlich besonders. يعني نفسي طبعا بشكل خاص. mich überhaupt nicht. يعني نفسي أبدا. ممكن إغنن زي زيش نوخ عن أيغي إستن بغودغتي. تمام ممتاز. هل تتذكر عن أول المنتجات أو منتجاتكم؟ تمام. الثانية ثانية وبا زو ادفاس في غوية ايش
مش ناتشورالش بيزونتا. تمام بالضبط، عن هذا أسعد نفسي بشكل خاص. والأخيرة محلولة يعني ناين إش أفغة مش بهاب نشت. تمام، ففي اليمين لدينا القواعد إش فيلم دو فيلت ديش إر زي أس فيلت زيش وي فيلن أونس وي فيلت أويش زي فيلن. فإش فيلم كيف نكملها؟ ايش في لازش؟ لا ايه ثواني، مية هو نحن أخذنا في أول الدرس، أخذنا الضمائر في المفعول به. هل تذكر ولا؟ تمام بالضبط، مش مش كده، مش طيب مش زي فيل الأخيرة الأخيرة. زش زش تمام، زي فيلن زش تمام. نذهب إلى الصفحة الثانية. يعني هو هنا يقول انه هاتسليش انجلوفونش، يعني تحياتي. ليزن زي دي كومنتاره، اقرا التعليقات ام اونلاين جستبو في كتاب الضيوف الاونلاين اون اجينسن زي واكمل. فلدينا بدانكن، لدينا فروين، بدانكن يشكر، فروين يسعد، في الافولك بالتوفيق يعني، جلوك فونش يعني مثل جلوك فونش يعني تهنئة، غراتوليرن مبروك، جوتسا جيد، يوبيليوم قلنا هي مثل حفلة سنوية أو ذكرى سنوية، فينشن يتمنى. فلدينا القطعة، فحاول أن تقرأوها وتضيف الكلمات التي فوق. في الأسفل البي لدينا schreiben Sie nun selbst einen Kommentar in das Gästebuch. يعني اكتب بنفسك تعليق في كتاب الضيوف. فلديك الكلمات في الكوميونيكاسيون Herzlichen Glückwunsch zum Jubiläum. يعني تهنئتي أو مبروك للذكرى السنوي. Alles Gute zum Jubiläum. يعني كل شيء جيد، مثل يعني كل عام وأنتم بخير، يعني كل شيء جيد للذكرى الثانوي السنوي. فيل جلوك يعني حظ سعيد. وي ونشن إين نتمنى لكم. وي غراتوليرن إين نهنئكم. وي دانكن إين فور نشكركم لي. وي بدانكن أونس فور يعني نحن هي مثل الدانكن، نحن نشكركم. wir hoffen نتمنى. ففي الأسفل من جديد القواعد كالملخص، الأفعال التي تحتاج إلى مفعول به الأكوزاتيف نسميها reflexive verben. فمثال aber ich fühle mich trotzdem prima. Ich fühle mich. فهو في الأسفل أعطانا التصريفات. Ich fühle mich. Du fühlst dich. Er sie es fühlt sich. Wir fühlen uns. Ihr fühlt euch. Sie fühlen sich. وفي الأسفل أعطانا أفعال مشابهة لها. فمكتوب auch so وكذلك. sich erinnern يعني يغضب، sich erinnern يتذكر، sich freuen يسعد، sich entschuldigen يتأسف أو يعتذر.
sich unterhalten, يتحدث, sich treffen, يتقابل, sich streiten, يتشاجر, sich beschweren, يشتكي.